بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 28 محرم الحرام، 16 اگست، بدرہ دی 1 تاریخ، ٻدھ دا ݙینہوار۔ ممتاز طارق وکھری ڳالھ گھن تے تہاݙی خدمت اچ حاضر ہاں۔ امید کرینداں تساں سارے خیر صلا دے نال ہوسو۔ اڄ ہک انتہائی ݙکھ بھری ڳالھ تہاݙے نال شیئر کریسوں کہ ݙو نوجوان بھراویں اپݨی زندگی دا خاتمہ اپݨے ہتھیں نال کر ݙتے۔ کیوں، کت واسطے، کتھاں اور ہݨ اوں خاندان دی کیفیت کیا ہے، ایندے بارے تہاکوں ݙسیساں۔ لیکن گزارش او ہے کہ اگر پہلی دفعہ چینل وکھری ڳالھ تے آئے ٻیٹھو تاں اینکوں سبسکرائب کر گھنو۔ ولا شروع کریندے پیوں اڄ دی ویڈیو۔ میں ساری ڳالھ کوں شروع کرݨ کنوں پہلے سارے لوکیں نال اے گزارش کرݨ چاہساں کہ مشکل حالات، پریشانیاں، ڈپریشن، اے ہر شخص دے اتے ہن پیا ایں ویلے۔ زمانہ، قوماں یا معاشرے انہیں لوکیں کوں یاد رکھن جیڑھے مشکل حالات کوں جدوجہد کر کے آسان بݨا ݙیون۔ جیڑھے لوگ پریشانیاں کنوں ہار کراہیں آپ کوں تکلیف پہنچاوݨ دے اتے تل ونڄن، معذرت نال انہیں کوں کوئی یاد نہیں رکھدا۔ میں ڳالھ کریندا پیاں ڈیرہ غازی خان دی صدیق کالونی دی، جتھاں متوسط طبقے دے لوگ رہندن، محنت مزدوری کر کے اپݨا پیٹ پلیندن۔ اتھائیں ہک کھوسہ خاندان جیندے ݙو ٻال، علی جیندی عمر 20 سال ہے اور محمد عرف جگی جیندی عمر 18 سال ہے۔ علی المونیم دا کاریگر ہا، محنت مزدوری کر کراہیں پیو ماء دا آسرا بݨیا کھڑا ہا، اور محمد عرف جگی الیکٹریشن دا کم کریندا ہا، او وی پیو ماء دا سہارا بݨیا کھڑا ہا۔ ہݨ روزگار ہووݨ دے باوجود اللہ ڄاݨے کیا وجہ بݨی ہے، پچھلی 8 محرم الحرام کوں وݙے بھرا 20 سالہ علی نے داݨے دے وچ رکھݨ والیاں زہریلیاں گولیاں کھا کراہیں اپݨی زندگی دا خاتمہ کر گھدا ہے۔ اتھاں دے لوگ اوندے متعلق مختلف ڳالھیں کریندن، جنہیں کوں میرا خیال ہے بیان کرݨ ضروری کائنی۔ خاندان، گھر والے، رشتہ دار اوں ݙکھ کنے نکلدے ودے ہن۔ 15، 16 ݙیہاڑیاں دے بعد چھوٹے بھرا 18 سالہ محمد عرف جگی کھوسہ نے دوستیں، رشتہ داریں دے نال ٻیٹھے ہوئے خواب سݨوائے کہ رات میکوں خواب ہے، علی بھرا آئے، اوں آکھے یار میں تیݙے بغیر تنہا واں، میں تیݙے بغیر مونجھا واں، پریشان ہاں، توں میݙو آ۔ دوستیں، رشتہ داریں ایں ڳالھ کوں ایویں ہک عام جیہاں خواب سمجھے، عام جیہی ڳالھ سمجھی ہے اور کہیں چھوٹے محمد عرف جگی دے درد دی گہرائی کوں محسوس نہیں کیتا اور اوندے اتے نظر نہیں رکھی ڳئی۔ انہیں سمجھے ہک خواب ہے ٻال دا، ایویں خواب لوگ ݙیہدے رہ ویندن، اے ہک اوندا خیال ہوسی، ٹھیک ہے، خواب آ ڳئے تے آ ڳئے۔ اور اوندا نتیجہ اے تھئے کہ شام کوں محمد عرف جگی نے وی زہریلیاں گولیاں کھا کراہیں اپݨی زندگی دا خاتمہ کر گھدے۔ ہݨ تھیا اے کہ ٻڈھڑا پیو، ضعیف پیو، گھر دے کہیں کونے دے وچ بے ہوش پئے، ٻڈھڑی اماں گھر دے ٻئے کونے دے وچ بے ہوش ہے، ذہن دے توازن ٹھیک کائنی رہ ڳئے، ہک پہاڑ جیݙا صدمہ انہاں دے اتے ڈھے پئے۔ میں اکثر آہدا وی رہنداں، ولا اڄ آہدا پیاں اپݨے نوجوانیں کوں کہ یار، زندگی ہک اتنی قیمتی چیز ہے نا کہ تہاکوں ایندا بخوبی اندازہ ہووݨا چاہیدا ہے۔ اور اساݙا دین اسلام خودکشی کوں حرام قرار ݙیندے، گناہ کبیرہ اچ شمار کریندے۔ جیڑھی تکلیف آپ کوں ݙیندو، اوں تکلیف دا مستحق آپ کوں قیامت تک بݨا گھندو۔ جیڑھا ݙکھ، جیڑھی تکلیف ٻڈھڑے پیو ماء کوں، عزیزیں کوں، دوستیں کوں ݙے کے ویندو، او علیحدہ ہے۔ کݙاہیں وی حالات دی گمبھیرتا کنے، پریشانیاں دی شدت کنے گھبرا کراہیں اے قدم نہیں چاوݨا۔ اپݨا، اپݨے ٻالیں دا ڈھیر سارا خیال رکھائے۔ میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، ولا کل ٻئی ویڈیو اچ ملسوں۔ اجازت ݙیو۔ اللہ حافظ۔